اللہ اکبر اللہ ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے بلا کائنات دا نبی اللہ اللہ محدود جئی نبوت تھوڑی تھوڑی محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا مننا پوے گا تینو دن رات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی اللہ اکبر اللہ توجہ کرنا درا